راشا می اشنا تو یوزل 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 دا اختر کنا تو یوزل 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 زلا لارا کلا تو یوزل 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 دا نوی سحر دا خکلی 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 ورز دا اختار دا خکلی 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 دیر بختور دا خکلی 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 یار تورا جوڑا کڑی مزا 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 دوستان دی جوڑا مزا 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 تل گرزی جوڑا مزا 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 زوب پا چکار دا یاران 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 زوب مازدیگار دا یاران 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 پورز دا اختار دا یاران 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 خوند ډیر کوي زما جنان جنان جانان ګل غوندې ځواني زما جنان جنان جانان یې مې ته زړګې زما جنان جنان جانان شادی مبارک ستا یارا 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 حمد خوخی ډاک ستا یارا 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 اختر مبارک ستا یارا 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 دیخ کل اختر یارا راشا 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 دیر بختور یارا راشا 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 هم نوی سحار یارا راشا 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 نن محمدی زو ویم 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 خیل زړګي زو ویم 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 اختر تبریکی زو ویم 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 ډکتل د ښکلا ستا جرشم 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 ستا حسن اعلا ستا جرشم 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 رب درګه ښکلا ستا جرشم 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 تا تس پتا زما زلی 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 جواد لی فدا زما زلی زلی ز قربان پتا زما زلی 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 قدرمندو اوریدونکو دا نظم په आवाज د طالب جان محمدي او شاعر دیگان او محترم رور جواد علي فدا د داسې ښکلو په زړه پورې نویو جدید نظمونو د اوریدلو لپاره طالبي اسلامي سټوډیو افیشل چینل سبسکرایب کړئ ریکارډینګ سنټر طالبي اسلامي سټوډیو پېښور او د نقد خوند رابطې نمبر دی 0342 22 34 71 والسلام